5 گوندور ریاست دوه‌سی، مینمه‌یه دیمز. 5 گوندن اؤتور مینمه، مینیب یئنمه‌یه دیمز. شیرین یوخودور لذت رؤیایی انسان. بیر لحظه بو شیرین یوخو دیکسینمه‌یه دیمز. 1000 جام آلاسان ساقی ایامین الیندن، بیر شربه اؤلوم جامینی تمسینمه‌یه دیمز. اره ایله بؤلونسن، زکریا کیمی صبر ائت. حفظ ائیله وقارین، دیل آچیب دینمه‌یه دیمز. مولا دئدی: «بیر جیفه‌ی گندیده‌دیر دونیا. بو مزبله‌ده ایت کیمی سونسونمه‌یه دیمز. بیر سالخیم اوزوم درمه‌ییمیز اؤزگه باغیندان، 100 دفعه یوزو قویولو یئره سینمه‌یه دیمز.» ختم ائیله قوتار، قافیه دار گلدی کریمی، اوتقونماغا، زیققینماغا، دومتونمه‌یه دیمز. احسن.